ابا. ٻچا ٻچا ڇا ٿيو ڇو ٿو روئين؟ اي مارو ڀاء تو وارو چاچو توسون گذاري ويو ڇا؟ ڏاڏي گذاري وئي. ڳوٺ ۾ جهيڙو ٿي پيو آ. باقي ڇا ٿيو ڇو ٿو روئين؟ ابا مارو گڙو. ڇا ڇا گڙو ڇا ڇا گڙو؟ گڙو ڪبوتر پڪڙجي ويو. گڙو ڪبوتر پڪڙجي ويو. خود جا پڇ مان ته صفا چريو ٿي ويو. مان چيو روئي ڇو ٿو؟ سڌو ٿي ويهه اٿي سڌو ٿي ويهه. بر بر ڪئين پڪڙيو ٿي ڪئين پڪڙيو ٿي؟ مٺو پڪڙيو. مٺو ڇو پڪڙيو اٿس ڪبوتر؟ ها هن ته پڪڙ ڪئي هئي. پوء پڪڙ ڪيائين ته اهو پڪڙندو نه بس ڇڏيس ڪبوتر کي باهه لاء هڪڙي وٺ جي پيدائش آ ان جي ڪري هان ڏياريو ٿي ڀيڻا چي ڪبوتر ماريو ويو مان ٽمڪو قضيو ٿي ويو آ ڪو جهيڙو ٿيو آ تون ان ڪبوتر کان روئين ٿو. ابا. بر بر. پنج شرطون منهنجي گهري کٽيون. کٽيون تون ته پڪڙ پڪڙي ها نه. 5 لک روپيا ريٽ لڳو گهري جو. اڙي يار سڻ 10 لک لڳي تون ته پڪڙ نه رکي ها نه ان ڇوري جيڪو پڪڙيو آ تاڻي نه ڏيندو نه پڪڙ ها نه. پر گهرو مٽائي ڏي مان نه ڪم تي ويندومانء نه ماني کائيندومانء. چريو ٿيو آ ڇا ڇو ڪم تي ڇو نه ڪم تي ويندو ڇو نه ماني کائيندو. مان گهرو وٺي ڏي گهري کان سواء مان مري ويندم. مانجي ڳالهه ٻڌ نه هو مارو يار آهي نه رستم انهي وٽ ڪبوتر بيٺو آ من هائي فائي ڪبوتر آ. هل توکي اهو وٺي ڏيان، ڇڏ ڳوٺي ڳڙي جي پچر. نه بابا، مان ڳڙي جهڙو ڪڏ ڏٺا ئي نه ٿو ڪبوتر. اڙي ڪبوتر ڪبوترن جهڙا ٿيندا آهن، هو ڪبوتر به ڀلو آهي، ڇڏ ڳڙي کي. مان ڳڙي کان سواء مري ويندو مانء، مون کي ڪجهه به نه ٿو وڻي ڳڙي کان سواء. يار ڪجي ته ڪيئن ڪجي، هاڻي ڪيئن ڪران ڀلا، وڃانس مان وڃانس، ڏسانس ڏي ٿو ته وڃانس ٿو مان. تون اٿي ماني کا. مان اڄ ماني جو گرو به نه رهندو، مان گرو وٺي ڏي، گرو وٺي ڏي. بس ڪر بس وڃان ٿو مٺو ڏي آء ته چنڊو ڇورو چل مان مني وجهي روء نه نه روء نه پاڙي وارا ڇا چوندا ڪو ڪڍيو ٿي اٿن ڪبوتر جي ڪري روئين ٿو چنڊي اولاد. او گلا مونکي ڇو ڇڏي وئين گلا توکان سوا مونکي جان نه وڻندو گلا اري پنهنجو گهر ڇڏي ٻئي جي گهر ڇو لٿين گلا. ڇوري ذليل ڪيو آ اهو ڪبوترن جو شوق به عجيب آ سائين مان مني وجهي ڇورو ماني نٿو کائي الائي ڳڙهو اٿس الائي ڪوڙو الائي ڇا چنڊ جو ڪبوتر آ. الائي ڪير آ. ابا مٺو پٽ خوش آ ٻيو خير آ. دادا خير آ. طبيعت صحيح آ نه. ڪرم آ تان ٻڌايو خير آ. خير آ اهو ڳڙهو الائي ڦرو ڇا اهو جيڪو ڪبوتر آ مار پٽ جو. اهو توڏي آيو آ، اهو موٽائي ڏي، ڇورو ماني نه ٿو کائي، ڇڙو ٻهڪاٽ ٿس، روئڙ ٿس، پاڙي وارا پريشان ڪيا ٿس، اهو قرب ڪر اڇي ڏاڙهي سان ٻانهيون ٻڌائين ٿو ڏي. بو چاچا، تواري پٽ مون سان پاڻ پڪڙ ڪئي آ، ٻه ڪبوتر منهنجا پڪڙيا تنهن ان ڏينهن مان وٺڻ آيس، مان ڪيو مان سان وڙهيو آ اهو. بابا اهو لڍا، تون ته انسان ٿي نه، اهو لڍا بيڪار ماڻهو آ، مان خبر آ ان جي، مان اڇي ڏاڙهي سان آيو آهيان، بس مانجي هٿن کي ڏس ڏي. چاچا هاڻي چلو ٺيڪ آ تون مان ڏي آيو آن پر هڪڙي شرط تي ڪبوتر موٽائي ڏيندومانس. وري ڪهڙي شرط آ؟ ان کي مان ڏي وٺي آ مون کان معافي وٺي. معافي؟ ها. بس اها ڳالهه آ نه؟ ها اها ڳالهه آ. او ڳڙي جي ڪري مان چوندو هيم جيڪو ڪم چوندس ڪندس ڇتو آ ڪبوتر ڏي پويون تون هتي ويهه مان وٺي اچانس. ٺيڪ آ. ها ها. آ گڙا آ آ ڪبوتر گڙا آ هيڏو آ آ گڙا آ آ گڙا ڪبوتر گڙا آ مولا منهنجو ڪبوتر گڙو موٽي ڏي مان سوني مٺائي ورهائي ابو اچي ٿو اي ابو به اچي گاري اچي ٿو ابي کي به لڳي وئي ڪبوتر. هيڏي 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 او پٽ هيڏي اٿي ته سائين نه خالي ڇا اهو چوندو پاڻ اچي مان ڏيانس ٿو. ها اچي ڏهاڙي ۾ اسان کي بيستو ڪرائيندو ڪبوتر جي ڪري ان جي پيرن تي ڪريائون. ڳڙو ڪبوتر ڏيندو مانس. اڃا ئي ڳڙو ٻيون پيرن ۾ اڃا ئي ڳڙو هل چنڊا ڪنهن جا جا. هاڻي بس روئڻ کان ڇڏ نه ڏيندا پيا نه اهو وري هه هه هه. خدا جي يار پنهنجا ڳڙو ملندو ئي ماريو ئي ڪانهي. بس نه ڏيندو نه ٻاڪاٽ وڌا ٿي صبح جا. ها ملندو ڳڙو ڳڙو. ها وا. اچي ڪالي آيو آهيان ڪبوتر گڙو ڪري. ڏيندو ڏيندو سائين وٺي آيو آهيان ديس ماني نه ٿو کائي قرب ڪيو. سائين مان کي پهرين پوندو پوء هن کي ڪبوتر موٽ ڏيندم ۽ ٻي شرط اٿس. مون سان پڪڙ کي ختم ڪندو پوء ڪبوتر هن کي موٽائي ڏيندم. ها پير پوي. هي مون مٿي ڪار پيرن تي هٿ رک پوء ڪبوتر ڏيندومانء موٽائي. ها پوي صحيح پوي ٻڌي. مون مٿي ڪر. ٻئي دفعي به مان سان پڪڙ ختم. ختم آ سائين ختم آ تون کڻي ڇڏ. چاچا تنهنجي عزت آ هن کي ڪبوتر ڏيان ٿو نه ته نه ڏيانس بس موٽائي. مانجي ڏاڙهي ڪڍيس کڻي آ ڇورو صفا گڙي جو پيو ڇتو ٿيو ٿو آ. ها ملندو آ گڙا. ڪهڙا مري ويو گڙو آ اهو ٿي نه اهو ملي ويو نه سائين مهرباني مٺو توجي. توجي مهرباني سائين مهرباني لک ٿورا لک هل هاڻي هل. تون هل مان بس گڙي لاء بادام وٺي اچان ۽ بک ڪجهه نه ڏنو. تون ته ماني کائي هلي نه. ها پوء کائيندو منهنجي خير آ مان گڙو بک مري ويندو مان بادام وٺي. اڙي پوء گڙو کائيندو تون ماني ته کائي هلي نه. چنڊ وا ڇڙو گڙو ئي آهي ٽر پنهنجي ماني وسري وئي ته اڳ ۾ ڪبوتر بادام کائي پوء پاڻ کائيندم چنڊ اهو لاء.